مرچی کہ مئے مول مراد اش کہ ما تبگینی تمپا احتجاج کتا و ما شتگیں واپڈا گریڈ تمپے گا، گڑا ایشانی گوشگ ءِ مطابق ہمشی کہ ما شمئے ہمے کوہنیں ٹرانسا مندے گا دوکنیں، پدا کاریں تمپا پیٹ کنیں۔ اے مندا 70,000 آبادی آودا چلگا نہیں، گڑا اے تمپا 2 لکھ آبادی چون چلی؟ اے مئے گوما مزاق کنگا۔ اے ہر رو مارا دروگ بندگا، مئے کرا عوام گوشگا کہ شما ٹرانس پیداکیں و یک ایشی کہ مارا لین نیستیں و ما بے آپ ایں و بزگیں، دومی مئے مزاق اڑائینگا کہ شما ٹرانس پیداکیں، شما ٹرانس لوڈ بوتا و مرچی ما اتکگیں دا گریڈ تمپے گا، آ گوشگا کہ کوہنیں ٹرانس ہمودا ما مندے گیں، ما ہمائی ءَ نوکیں نہ پیٹ کنیں، کوہنیں نہ کاریں۔ اے ہم دروگے، بلے اے دروگے کہ شے مارا کم از کم 3 ماہ ما ادا ذلیل بوگائیں و ہم رمضان ءَ چہ بغیر تاکہ انو اے مارا ہر رو رد دیگا، مئے لین شاں کتا بند۔ اللہ بزاں وا گوشاں اشی ٹرانس ستکا ما نزانی، 2 روچا 3 روچا چہ پیسر مئے لین بند کتا، گوشی کہ اچ میگاواٹ مندے ایران چہ کمی۔ تربت ءَ بجلی رسگا میگاواٹ پورا، مئے تحصیل تمپا میگاواٹ کمی۔ و مرچی نو مارا کم از کم ہفتگی بی مئے لین بند کتگاں۔ چیش مئے ٹرانس ستکا، ما ادا ذلیلیں بزگیں، سجیں عوام دا گونڈیں چوک جنین درو بزگاں، سردیں آپ وتی جاگہ و مارا گرمیں آپ رسگا نہیں، دا کماش جنین ہستیں، گونڈو درو گپتگاں ملیریا و ٹائیفائیڈ و دومیشی کہ دل و لاپاں، ادا یک ڈینگی کپتا، ادا مردم ذلیلیں، ما اشاں دزبندی کنیں، مئے ٹرانسا جلد از جلد اڈ بکناں۔